بسم اللہ اللہم کل ولیک الحجت صلی اللہ علیہ وسلم صلوات اللہ علیہ وعلا بھائی فی و عیسیٰ من ساتلین و نارم ولیم و آفر و قائدم و ناصرم و دلیلم و اتاتوسنم و ورزقتم و تمتعہ فیہا طویل یا رب محمد و آل محمد و عجل بواز بلند صلوات درود پڑھنا بڑی ہمیں عبادت ہے بلکہ بلند آواز میں صلوات اللہ ہر بندہ اپنے اپنے مرحومین دی بخشش واسطے اور جملہ بانیان مجلس دے مرحومین دے درجات دی بلندی واسطے جملہ شہداء ملت دے جعفریہ دے درجات دی بلندی واسطے اور ایسی مومنین و مومنات دے احسان ثواب واسطے ان سے فاتحہ اور درود پڑھنے میں کوئی نہیں واجب سمجھ گئے ہیں بلند آواز میں صلوات اللہ مہربانی اگر تکلیف نہ سمجھو تو اکھوان کر کے استقبال روح معصومین دکھاتے درود پڑھو اللہ نعرہ تکبیر مل کے سارے جواب دو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری علی علی حلالی شیعہ سنی ہاتھ جا کے بولو حیدری حسینیت حسینیت یزیدیت محمد و آل محمد دشمن کے لعنت اور صلوات پر حسین رضاتے بولتا دعا ہے خالق کائنات پر پاک مجلس ترکیہ یا قبول فرما بانیان دی محنت مالک اپنے دربار اچھ قبول فرما مالک اللہ پاک سے قدر صدقہ بے اولادن و اولاد مرین عطا فرما مالک اللہ بے گناہ کے لیے دنیا کے دریا فرما مالک اللہ سے قدر صدقہ بھائی احسن دے عزیز اپریشن مالک قرآن صحت کلی عطا فرما مالک اللہ علیہ ولی اللہ پڑھنا لے اندی محافظت فرما آخری دعا مالک اللہ احساس دی اصلی وارث کا جلدی ظہور فرما تمام دعاوں دی قبولیت واسطے بلند آواز نال صلوات ہے اجازت دی نوکری شروع پچھلیاں بزرگوں کا بھی حکم ہے مہربانی سارے ہیں تو حکم ہے کہ نوکری شروع دو سترہ پڑھ کے دو لائنہ پڑھ کے جناب کا معیار سماعت میں ہے جنت جنت مجھے دور تک بلاتی رہی مگر جنت مجھے دور تک بلاتی رہی مگر میں نے مڑ کے بھی نہ دیکھا کربلا جاتے ہوئے الحمدللہ سارے رسول دے پتر دے ماتمی بیٹھے ہو زنجیر زن بیٹھے ہو بندے آدھے دی زنجیر مارنا بدت ہے بدت کانڈ میری زنجیر میری شیعہ سنیاں دی کانڈ زنجیر شیعہ سنیاں دی اعتراض اس نوہے میں ہی توجہ بھئی ایک بندے پچھلے سال میں نے یہ گال کر دیتی ہو سکے یادی زنجیر کیوں مار دے تمہاں نے ہر ایک ممبر دیا میں زنجیر علا ماتمی فخر کرنے آنے پہلے میں ماتمیاں بعد اچھ میں ذاکرہ پہلے میں ماتمیاں بعد اچھ میں ذاکرہ ہو سکے اے محرم چڑھدا نہیں تے 28 الحجلہ تواڈے ماتمی زنجیراں چاہ کے تیز کراون زنجیراں چاہ کے تر پاوندے زنجیراں مرندے ہو اپنی کنڈ تے خون کڈھیندے ہو زنجیراں مرندے ہو زنجیراں میں کہ مولوی عقل دا علاج کرا تیرے فتووں کا میرے بچے بھی اڑاتے ہیں مذاق تیرے فتووں کا میرے بچے بھی اڑاتے ہیں مذاق تیز کروانے کو زنجیر وہ خود جاتے ہیں مالک تو سلوکن آباد آج ایک
انوکھے جے موضوع تے مجلس میں کوئی اہل سنت بھائی بیٹھے ہیں تو آج اس نال میری کرتے توجہ نہ کائنات جو دو بطول توجہ ہے جناب تھوڑے جی مائک دو بطول ہیں کائنات آخری بندے تک گزارش کی سمجھ آ رہی ہے آواز پہنچ رہی ہے دو بطول پہلی بطول ہے کہ عیسیٰ کی ماں دوئی بطول ہے حسین دی ماں بولے پہلی بطول عیسیٰ دی ماں دوئی بطول مولا حسین دی بزرگو بطول او ہوندی ہے جڑی پاک ہو بطول چاٹو صدیر حسین جعفری صاحب مالک صحت دے بطول بزرگو او ہوندی ہے جڑی پاک ہوئے میرے علیہ پاسے توجہ او ہوندن جڑے پاک ہوئے جاڑا صاحب دی تفسیر علامہ حسین بخش جاڑا صاحب دی تفسیر تو چند 17 تری جھولیاں تک پہنچاوڑ عام ذاکر گلہ کر دیں بطول یعنی پاک جاڑا صاحب سے کسی بندے سوال کیتا بطول کے سنواتے ہیں پتہ لگوانے کرے بندہ جاگ کے سن رہا ذکر اے جاڑا صاحب سے کسی سوال کیتا بطول کے سنواتے ہیں جاڑا صاحب فرماون لگے بطولو سنواتے ہیں جڑی آنکھیں تے حسین کم ہو جاوے تھوڑی جے پلے پڑھنی ہے جڑی آنکھیں فوراً کم ہو جاوے مثلا میں دعویٰ کیتے بطولو ہوندی جڑی آنکھیں ہو جا تو ہو جا میں ڈیفائن کر وضاحت کر بندے متو آنکھیں میں کیویں گل کیتے عید دا دن حسنین کریمین دا بچپنا ٹردے ہوئے ماں دے کولوں جڑا بندہ مجلس حاضر دماغ لے کے بیٹھے پتریں دے وقت انہیں ٹردے ہوئے ماں دے کولوں آگیا کہ اماں آج عید تے ساڑے کپڑے مسکرا کے سین فرمایا درزی کو لہنتے آوے سے ہاتھ چاہے شاہ حسین بادشاہ ہاتھ کسے کمینے نہ محتاج درزی کو لہن مالک بخت لاویتے آوے سے حسین بادشاہ فرمایا صفدر میرے لپس حسین بادشاہ فرمایا اماں ندی بھئی توجہ رات اسم مدینے دے بازار میں ساڑھے کمیاں دے بچے اپنے کپڑے درزیاں تو ودے چین دے ساڑھے کمیاں دے بال درزیاں تو کپڑے ودے چین دے یا ماں سانتا کسے درزی نہیں آکھے جو توڑے جوڑے آئے ہوئے تو میں درے اقدس سے پہنچا دے سا دکھ لکسی گوڑیاں میں دے پوتر نو اس بندے تے جیڑا بندہ ہون سوڑ کے سمجھ کے چپ کر گیا ہاتھ لے رکھ گیا یا کنجوسی کر گیا میں سید دی محنت دی دعا نہ دے سکیا اما سان کسے درزی کائنات کے مولویاں میں میرا چیلنج ہے نالین عباس بخاری کا چھوٹے جے طالب علم کا چیلنج ہے کوئی بندہ نہیں آکھ سکتا کہ مولا علی نے کپڑے لے کے کپڑا لے کے مدینے دے چوں تے کسے درزی نو سیپنا دیتے ہوئے یا پاک سین آپ سیتے ہو میں یا کدائیں دیوائی ہوئے ہوئے بی بی آکھے درزی کو لے ناوے سے تے سبھی شبیر فرمایا اما ساڑھے کمیاں دے بال ودے چین دے انسان تک کسے درزی نہیں آکھیا مسکرا کے دیا میرا لال درزی اتھو دوں دے جتھو دا بندہ رہنا لاؤ مول پہ گیا بھی مول پہ گیا مول پہ کیمرہ ایک باری گھماوے آنت میں ہاتھ ویکھا ماتمیاں دے جڑے بلندن حسین دے ماتمیاں دے سارے ہاتھ چاہ کے بولو علی لال کاران اس تاجر تن شبیر دی اماں تھا بیٹا درزی کل ہیں جی بسم اللہ جی بسم اللہ درزی کل ہیں آویس اماں بیٹا وہ ہیں کمی بیٹا ہوتے توں دے رانا دے مانے درزی توں دے بیٹا توں ہے اتھو دا رانا دا بیٹا توں ہے اتھو دا رانا تیرا درزی اتھو دا اور میں دعویٰ کیتے نے بطول اس وقت چڑی آکے ہو جاتے فوراً ہو جاتے تھوڑے جے دریچے کھول کے طالب علم دی بات جگہ دیں گے میں جناب ماتمی دی جتی دی خواہ ذاتی کوئی اوقات نہیں اے قبلہ ایدو بی بی فرمایا ایدو خالق دی عرش محلا ہوا اللہ
आवाज तौहीद है जिब्रील जी रब्बे जल्ल अर्श अर्श मालिक खैर थे आज इतने सख्त लेते ऐसा काम आवाज तौहीद है जिब्रील परेशान हो मैं तेरा ओदा बताऊं अपने वारिस की कसम में जिसने आखिया ना मैं तेरा ओदा बताना जेडे नौकरी पेशा मुलाजिम पेशा लोग बैठे हो एक बॉस जो साढ़े किसी 14वें स्केल के बंदे ने आखे मैं यकदम तेरे 16वें स्केल के आर्डर पे देना इसलिए इकट्ठे 2 स्केल बद से उसकी खुशी की इंतहा ऐसी में कारकर्दगी कर देती है तेरे स्केल पे हवा देंदा है ये तरह हजरत जिब्रील थोड़े जे परेशान होते मालिक मेरा केड़ो ओदा देंदे हो अगे थोड़े ओदे सैयदुल मलाइका हां सरदारुल मलाइका हां वही ले आवन वाला फरिश्ता ये थोड़ा होता है जो मैं अली जैसे इमाम दा शागिर्द हां बारवा इन हाथा ते खैरात अता फरमा मालिक ए थोड़ा होता है फरमाया अच्छा इन कर एक गल मैं तेन याद दिला हुक्म मालिक ए जिब्रील तेन याद ओ जब हजरत यूसुफ नबी नू फिरावा ने किनाना ने खूह विच सट्टिया यारा साहब की तफसीर खला पढ़ना एक कसीदे खान जागरण दे काम नहीं लेकिन मेरा दिल कीता मैं जनाब तक के सबक पहुंचावा ए उथे किनान लिखू अच्छी मालिक बिल्कुल याद है ते उदा मैं 16,000 पा दिते ते इतनी तेज रफ्तार आई आ कि यूसुफ नु 7वीं अठ तले नहीं अल्लाह ने परन ते जाके ते खूह तो बाहर कस आई बिल्कुल मालिक याद है फरमाया ए उदा दिते 16,000 आज देना 32,000 था हर बंदे का चेहरा वांगू गुलाब दिखे आज देना 32,000 पर कितने जिब्रील परेशान हो के मालिक वो है तेरा नबी ते उस नु है बचावना ओनु भिड़ा पे सकेंदे अन खूह विच अगर यूसुफ मर जावे हाथ उससे तेरी तौहीद दी तौहीन होवेया कि अल्लाह दा प्यारा नबी है ओ खूह विच बह गया ते अल्लाह बचा ही ना सकिया तवज्जो भाई पूरा दिन शाम रात तक उसके दांत थोड़ी है जाना साहब दा जुमले दा वजन ज्यादा जिससे मैं खेना कि मालिक उदा दा है तेरी नबूवत दा मसला उदा दा है नबी दा मसला उदा दा यूसुफ नबी नु बचावना है आवाज तौहीद जिब्रील आज उस बड़ा मसला है 16,000 रुपया देना पर दे नाल जा जन्नत जो इदरीस नबी दे हत्थां दे सीधे दो जोड़े चाले चाके ते मेरी कनीज दे दरवाजे ते वन के दर्जी बन के दिया बतूल दे मुंह चों निकले लफ्ज अगर मैं तकदीर न बनावा मैं खालिक दी शान खा जावां सारे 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 हाथ जाके बोलो हाय अली शामिल फर्क पहुंचे हजरत मेहरबानी पहुंचे हजरत जिब्राइल अलैहिस्सलाम जन्नत और सारे अकीदे वाले बैठे बुजुर्ग मेरा साडा अकीदा जितने भी नबी गुजर गए वो सारे जन्नत में मौजूद हैं और एक और गल कल पते नहीं दस जावा नबी जन्नत च सखी शबीर दा जेड़ा मातमी मर्द है वो करबला च हजरत जिब्रील अलैहिस्सलाम पहुंचे जन्नत इदरीस नबी दे हत्थां दे सीते दो जोड़े चाहे जन्नती जाके परवाज करने लगे अबुल बशर आदम मौजूद है हजरत आदम फरमाए जिब्रील खैर है इतनी तेज परवाज फरमाया आज मालिक ने आर्डर इतना सख्त लाया सलाम है भाई थोड़ी अकीदत मार्फत नो मैं फकीरन दी औलादा गरीब दी सैयदा थोड़े हक च रोज दुआ करना ते दिलों नियत नाल दुआ करना मालिक थोड़े बेटे आपा ए जिब्रील रुक नहीं आज वक्त रुक जा नहीं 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 नहीं
اچھا جبریل میں ابو البشر میں آخری ایک منٹ روک جاؤ سید اور ملائکہ روک جاؤ حکم آدم حضرت آدم علیہ السلام نے فرمایا کہ لے کے جا رہے ہیں جنتی جوڑے کدھر جا رہے ہیں فرشوں سے حضرت آدم فرمایا کہ ناانصافی اس عادل بادشاہ دی فرمایا اللہ مان حضرت آدم کیڑی ناانصاف فرمایا تینوں یاد ہو سی جب اساں ہیں ابو البشر انسان دی نسل چلیے میں آدم کو اللہ نے اما حوا تے میرا پترا بنایا اس سے روح پھوکی وقت انسان خلق کیتا انسان دی نسل میرے تو چلی میں اس کا پیارا نبی بھی ہاں میں ابو البشر بھی ہاں انسان دا باپ بھی ہاں جدا میں نو تے ہوا نو تیرے خالق نے جنت وچ مہمان ٹھہرایا جدا سا زمین تے ونجن لگیا سے اللہ نے آکھیا جنتی جوڑے تھلے جا نہیں سکدے اتھائی لہا دے وہ اتھائی لہا دے وہ اتھائی لہا دے وہ اسا لہا چھوڑیا آج کیوں لے ونے جبریل آکھیا او دی تو جان تیری ہو جانے میں تو یہ کو جاننا تو جنت وچ مہمان ہوں جے دیر نہیں وے نہ ہو جنت دے مالک ہے اتنے سارے بولو علی جوڑے چاہے کنجوسی نہ کریں چاہے پہنچیا دریا کس انہا مالے دروازے تکڑ بات حضور چار امامت پالنا بھی مستور آئی فرمایا من انت علی الباب دروازے پہ کون ہے انت آدھیں اگلے انا آدھیں اپنے آپ اور بھی دلاؤں من انت علی الباب دروازے پہ کون ہے بارو مسکرہ کہتے ہیں انا خیات الحسنین میں حسنین دا درزیاں میں حسنین دا درزیاں ناندی کنیسی معرفت ہوئے گا بھی ہیں تو جبریل اسا ڈھلے پر پروندے ہو زندگیاں انہیں ہیں تو جبریل آتے ہاں وہ لیکن وہ ساکھے اپنے میں حسین بدر سے اے جوڑے پر فرمائے جبریل ایک منٹ ٹھہر جا حسنین شریفین میں نے بولا مردی پاک مدد کو جوڑے پوینیاں پورے اسا کہ پورے اللہ دے نبی دے سکھے جوڑے نے نہیں فرمائے حکمت روکتا جا حضرت جبریل دے دل خیال ہے اگے ہم 16,000 پر آج 32,000 پر بھی ہیں علی دا شاگرد بھی ہیں بھائی لیامن اللہ فرشتہ بھی ہیں ملائکہ دا سردار بھی ہیں فضا پہ دی حکمت روک جا ٹائم کوئی نہیں وقت نہیں کیسے جا کیسے رک جا پورا دہاڑا تو داد دے اندر ہے تیری داد تھوڑی ہے تے بوڑیاں دے پتر دے جملے دا وزن ٹھیرے ویکھی میرے والے پاسے ہاتھ چاونے تو سلام سین بطول دا ہو جاونا ہے اس ٹائم کنیز بطول جمال ہے چار امام دے پالنے والی مشہور ملکہ زنجبار وہی لیامن والے فرشتے دے پاسے ویکھ کے دیا جبریل ٹھیک ہے تو سردار ملائکہ ضرور ہے اگر تیرے کو اتنا وقت کوئی نہیں ہوں حسنین نو بلا لما میں آڈر پجے میاں اے جوڑے لے کے واپس چلا جا فضا چاکہ تو ہی بات منگوائی لے سا شبیر کو گوائی سجید دیو اس آزادار زندہ تہر شیئر تو ایک شیر اپنا لکھی ہویا پاک سے حدیث اور جناب مسلم تارس مرحوم محمد بخش پٹی کی کوشش کرنے سلوات پڑھو سورہ دی رات سلوات چودہ دی عزت بلند آواز نہ پڑھو اللہ میری عورت کیا ہے دسام کیا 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 جگتے سیارہ کیا شان ہے میری اوقات کیا ہے دسام کیا
جی آئے گی مومن زندہ باد عزادار زندہ باد عزاداری زندہ باد میری اوقات نہیں اپنی سینڈ دی عزت بیان کرا حسین دی پاک امہ دی عزت بیان کرا جو کوئی عقل چاہے کسنا چاہنا بیک سمیرے پاسے تیری مرضی خدا دی جو مرضی بڑے غلط تو نہیں آکھے نا جیڑی بطول دی مرضی وہ اللہ دی مرضی مہربانی بستے رہو جی بابا میں نوٹ کرا آج ہم پچھلا شیر دوبارہ پڑھو ماتمین تناراز کرنے نہیں ماتمین دی جتی سلامی ویکھنے میرے الفاظ دے پہی میری اوقات کیا ہے بساوا میں کیا میری اوقات کیا ہے بساوا میں کیا جگوتے سیدات کیا شان ہے تیری مرضی خدا دی جو مرضی بنے تیرے پترا دلے تیری مرضی بنے تیرے ہاتھ دیا پھینکیا ہو یا روٹیا تیرے ہاتھ دیا پھینکیا ہو یا روٹیا خود ارشاد منگوے دل نے اگلا شیر بھی پڑھی ہے جس سے بطول راضی اس سے ہر کوئی راضی ایک سو میرے والے پاس ہے توجہ دا طالبہ بھائی اتنا پیارا شیر آخری سطرہ تے ہو نہیں سکتا شیعہ سن چپ کر جاویں بھائی رحم خالق نے تیرے سبب ہونا ہے رحم خالق نے تیرے سبب ہونا ہے توجہ کرنی ہے بھائی رحم اجڑ کرنے والی دیا آج وہ شہادت سنانا چاہتا ہوں جڑی ذاکر کم حق بندے محرم میں ہر ذاکر شہادت ہاں سچ دیا کرن اچھے محرم میں 75 دہاڑیاں دا مہمان بچ پتہ ہی نہ لگ سی علی دی ادھیاں دا بخت ڈھل ہوئے سی ہون تا ذاکر دے پڑھن دی لوڑی اس روڈاں تے چلو تو لوگوں نے پتہ لگے جو انہاں دا نقصان ہویا تو ان دسڑے نہ پوے تے لوگ سمجھ جاویں جو اس مہینے تے رسول دا پتر مارے آگئے ان تک کربلا اس قاتل اکٹھے پہ ہوں دلوں سے آئے کرو جانی مارے پجمہ مولا فرمیندے میرے دادے دے غامت کوئی بندہ بلند آواز میں چھڑی آئی تھے کرے تو سوچ سے جنت واجب کر چھوڑا اتنا جو عبرت دنال کچھ ہے چھوڑ روز منت کرے نا چھوڑ یہ بندہ پینن آبا نہ ان کر کے بیٹھے یہ پینن دی جائے اسے سارے پینن آنے ہیں 6 محرم دتی ہے یکم شبان علی دی تھی دنیا تے آئی کرونے آئے کری دنیا تے آئے کرونے اکھی باندھ بی بی پاک اکھی نہیں کھلے اکھی باندھیں روان شروع چوپ نہیں کریں دے نانے محمد چاہیا اور میں توڑ تک ہائے چاہسا جی میں مکان بھی ہائے چاہ کے
فرمایا زینب میں تیرے ویک میں تیرا نانا محمد ہاں کہ نائے کی تیشہ لجائے گے دیکھا جو رسول دیا دیا تو ان کسی کمینے کا محتاج ہے ناکی کھولیا نہ رونا بند کر امیر المومنین شایا فرمایا زینب میں تیرے ویک میں تیرا بابا علی ہاں رونا بند کر بڑی سین چاہیا یعنی ماں چاہیا فرمایا زینب اکھی کھول میں تیریو ماں آگے دے پاسے سے کوئی پٹیاں رکھ رہی ہیں واہ یار رونا بند حسن امیر چاہیا بہنوں بڑا درد اللہ بیٹھ کیتا ہے حسن میری امام جو آئی امام جمدہ امام ہوندہ ہے نازل ہوندہ ہے تو امام ہوندہ ہے ایک دہ دبی ہوئے این کر کے نا تے بہن نو چاہ کے پیدل زینب اکھی کھول میں تیرا او بھراہاں جد جنازے چوتوں تیر شکریں نہ کھولی نہ رومنا بند آئے نسیان اس کربلا دا غریب حسین ریٹھا نانا ہی روندہ پیا بابا ہی روندہ پہ ماں ہی روندہ پیا حسن اللہ اما کیوں پہ روندے ہو بیٹا کیویں نہ رویا میں توانو کہہ رو آیا توجہ میرے علی پاس یاد توانو کہہ رو آیا فرمایا اور تک کہیں رو آیا سانو تیری زینب رو آیا کہ دیاں لہ بیٹھے زانو تیری زینب روائے جس لئے اکنا سانو زینب روائے اما اس کی میں روائے دنیا تے ظاہرن ہوڑ آئیے اس وقت کی میں روا لیے بیٹا جس لئے دی تیری بہن آئیے نا ناکی کھولیں دی نہ رونا بند کریں دی تیرے بیٹا تیرے نانے چوپ کرائیے چوپ لے تیرے بابے کرائیے لے میں کرائی تیرے حسن بیرا ہون تھی ملتا کریں لگیے ناک کھولی سو نہ چوپ کرائی سو ہو گئی کل میرے حصے دی پچھلے مقام تے حصے جملے تے مجلس جس لئے آکھا سے میں چوپنس کی تھی حسین بادشاہ چھوٹا دیا حسین پیچھا تے ہٹ کے نا کہ آدھے اممہ کل کرا ہاں میں چھوٹا سارے ویڈے جو لیکن نراز سے نہ سو کہ 10 حسین تیرے نام کون نراز ہو سکتا ہے ہاتھ بات کے دے اممہ اگر نانے چوپ کرائیے نا تو نانا ہے نبیان رسول اللہ نہیں تو این مکان جسے جی میں میری سین اور جی میں میرا وارث چاہتا ہے اب نانا ہے نبیان دا سلطان بابے چوپ کرائیے تو ہے زمانے دا امیر اما تو ہے سلطان پیو دی تھی اے پرسو نانی مسجد بیٹھ کیا کہ حسن امیر ہے اما نراز نہ ہے زینبی غریب ہے میں حسین ہی غریب ہاں اما امیرہ نو کیا پتا غریب چوپ کیوے کرے میں جانا میری بہن کھلا کے رو نہیں یار پتہ نہیں اجرو کو میں رکھا اجرو کو میرا سیدہ آپ بیٹھے پہلے مظلوم کربلا جھولایا بہن کا جھولا جھولا جھولاوڑ دے بعد نا بہن جھولے تو چاہ کے قیامت جھولے تو چاہ کے ہی کو گل کی شبیر جس گل پہ سلسلہ آیا تو اس سے آگے چاہ کے بہن پیدل زینب نیو جو کی کھلیں دی توئے تے میں مدینے چوکھا رہا یہ گل کرنی یا کھول کے دیئے یاد رکھیں ہے بہن کا ادھار یہ شیعہ بیٹھے تا ہاتھ سر دے لے کے شبیرہ دے کیڑا ادھار آدھی آج ویڑے یا کھلائیے کل شام دا بازاروں سیاہ 5 لکھ بدماش اکسا آکھ کھول دے بہن نو بدماش ہیں جھولتا میرا بہروا آئینہ دی مکان قبول فرما کیڑا بندے جدی اکھ دا وضو نہیں ہویا یا ہاتھ سر تے نہیں میں بسم اللہ کرا بس دیکھ گزرتے رہے اگر انہیں کی دی پاک سین شروع کر دے من آئے اللہ تو رات دھم جاوے ختم جناب عبداللہ جوان ہوئے بی بی دات ہویا پہلے اللہ نے دیتیاں 2 دھیاں اور بندے سمجھ جا سن پڑھنا ہے چاہتا پہلے دیتیاں 2 دھیاں وقت اللہ نے بڑا پتر آؤن عطا کیتا حسین آیا بہن مبارک دے بیٹھ پھر آتے کر میں پاک روئے لگئی شبیرہ کہ اللہ پہلا پتر دیتا ہی رون دی کیوں ہے رو کے آتی ایسے جملے کو نہ ہو سکتے میں نے پڑھن دی ضرورت ہی نہ پوے رون دی کیوں ہے پھر آتے کر میں پاک دیئے رون دی اس گلوں آیا تائیں تیرے اکبر دا صدقہ پورا نہیں ہویا میں بسم اللہ کرا آج میں تمہوں عالیہ دی جوڑی دی شہادت سنانا آن تے محمد دی شہادت کہ اکبر نو رو دے او دا حق کے آن تے رو بنا انتا عالیہ دا دل جو دعا
दूआ पुत्र मोहम्मद आया, शुक्राने दिन नफल का। अल्लाह तेरा लख शुक्र है जो मेरे अकबर का सदका पूरा हो गया। अकबर दे मेरे दादा जान गुलाम बख्श शबोड़ियां दे जुमला वो आते हुए अकबर दे लथे हुए कपड़े पुत्रन पवेंदे फास सुनाऊंगा तेन वाली थी। अकबर दे लथे हुए कपड़े पुत्रन पवे ना जदा तैयार होके औरत मोहम्मद बाहर निकले ना शहजादे ते बीबी पुत्र आदि बेटा तुस नफीस भी हो खूबसूरत भी हो ते लोग तुम्हारी जियारत वास्ते आसे ते कोई न पूछे ये नहीं आखना जाफर तैयार दे पोतरे, ये नहीं आखना अब्दुल्ला दे पोतर, कोई भी पूछे आखने ऐसा अकबर का सदका वो निठुर ये आली की वफा सुन सकते शाला जो मैं पढ़ लवा तो माँ तुम्हें बर्दाश्त बस की बुला वतन को पूरा औन ते मोहम्मद नाम लेके तो पहुंचे करबला। सारियां गल्लां छोड़ दी। 2 मुहर्रम करबला पहुंचे। हुसैन आ बैठे बहन दे जेड़े बुजुर्ग बैठे चिट्टियां दाड़ियां दे इस जुमले को थोड़े तो दुआ लेनी आ बैठे बहन दे ज़ैनब मेरा दिल ले ए जगीर तू अपने औन दे नाम चक्कर फरमाया औन दे ना करावा तो जागीर सड़ीसी अब्दुल्ला दी ते तू सज्जाद दे ना करावे तो जागीर सड़ीसी सिर्फ हुसैन दी। तेरा ते मेरा साथ है अली अकबर ना करा अकबर दे यार छे वाले दिहाड़े में गरीब सैयद जोली जाके दुआ करे ना थोड़े आंसू बतूल दी बारगाह है मंजूर अकबर दे नाम करा लोग बोला बनिया सब हुसैन इतने आ गए हैं लेकिन इतने नबी भी टुर गए ये जगह नहीं बस सकती आबाद नहीं हो सकती। हुसैन मशवरा देने तो टुर ये जगह आबाद नहीं होनी है बंजर टिब्बे पैयाबान रेतला इलाका इतने बड़े बड़े लोग गर्क हो गए पता नहीं केड़ा मत नहीं जी व्यवस्था निकल जावे ठट्टा साहब कहते वो नबियान उन्होंने नाल ज़ैनब जइयां बहना कोई तो मेरे नाल ज़ैनब जी बहने सकीना जी दिए अकबर का खून जिसने सरेत जमीन सी ये मोहल्ला बन वैसी 6 मन दरिया में पट्टे आज भी बस इतनी नौकरी कबूल करे 7वीं में पानी बंद होया जेड़ा कल दे चढ़ने ना आलिया का पानी बंद 8-9 बिरा दे खातिर गिनती रही सड़ के आदे आई हुसैन तेरा ही कोई है तो सड़ आदे भैन मेरे होवे ना मैं तुम ले के टिबे च ना महार नाम ले पई ना लहड़ा दामी दी रात ओ शियों सुनियो सैदों उल्टियों मेरे मेहरबानों इज्जतदारों 10 मुहर्रम दी रात हर मां ने अपनी कुर्बानी सजाई हर मां ने अपनी कुर्बानी तैयार की और हर मां की हसरत रही है सलाम करबला लिया मावां की जुत्ती नु मैं सैयद दा हर मां की करबला हसरत रही है जो साडा पुत्र अली अकबर तो पहले लवे नहीं नहीं ढीला नहीं पवना जरा मातमी जाग के सुनना मुकान दे बनी ना अली दी शाम जो पुत्रा ने मुकान चलने आई बैठी उसी हर मां की हसरत रही है ते सड़ के बीबी पुत्र आदि बैठी लाल तुसा होना सदका अकबर दा अजा अकबर जींदा होवे तो थोड़ी लाश हया मचा जाए बस मेरे वाले पास अकबर जींदा होवे थोड़ी लाश खयाम मचा जावे न चढ़ना ला चढ़ पिया दे दिती अली अकबर ने जिंदगी दी आखिरी आजान तुरया मैदान वाले पासे बस इस तो जल्दी मैं कर ना सकता पीरो वाला लियो अकबर की लाश खैमे चाई तो बतूल दियां पत्थर का मातम किया तैयारी करना मसैब की एक जुमला मुसीबत का सुनावना तेन आलिया की जोड़ी का मेरी सैन पुत्रा के पास बिठा नाराज हो गया दियान मोहम्मद मेरा लाल तुसा जिंदे बदे हाथ जोड़ के जरा मैं के कराए बहु वस लैन मामा हुसैन वंजन नहीं देता हुण दौड़ तक अजादार दी है चासा मैं सैयदा हुण तक मैं तेरी मिन्नत नहीं कीती ओंजा दरिया मातम कर हुण हाथ जोड़ के मिन्नत किया करे ना अल्लाह दा नाम मन्ने हाय इतनी करे जो पर्दे चाहिए हुई शाम वाली दे कन्ना तक पहुंच जावे रब्बे काबा दी कसम जिस ने आखिया सुना मामा इजाजत नहीं देता क्यों नहीं देता अम्मा मामा दे तुसा टुर वैसो ज़ैनब दी नस्ल मुक वैसे तुसा टुर वजने मेरी बहन दी नस्ल मेरी तैयारी करो इजाजत जाने तो मैं ज़ैनब जाना
اللہ گوائے آئے چھوٹے چھوٹے امامے 8 سے 9 سال سیدہ بنے چھوٹیاں چھوٹیاں تلواراں نکیاں نکیاں ڈھالا ساجی شکل جعفر تیار دی بنا کے آکھلے ماں دے سامنے اماں پوتر حاضر ہیں اجازت میرا لال بنیو لیکن ماں دیاں 2 وسیقیں یاد اما حکم ایو وسیقہ اگر سمجھ آ گئی تو مسلح دی باسیں تیری آنکھ دی میں سید زامنہ اور دعائی میری آنکھ دی نکل جا اما حکم راج رونی علی دی اکما کیا دیا میرا لال اکبر دی جاگیر چھ نہیں لہنا آدھی میرا لال انجڑے آئے ہر کوئی آکھے جعفر تیار ودل دے آج بھی آن دا روزہ بہر میں کربلا تو لایا یاد یا حسین میری جوڑی حاضر ہے حسین بادشاہ گھوڑے تے چڑھائے کتاب والے لکھیا ہی کے گھوڑے تے دوئے پھڑے حسین سوار کرائے پھڑے دیا دی پوشت نال پوشت ملائی چور کیا دے چور ونیا مان میری حوالے اللہ دے بی بی آدھے حسین میرے پترہ دے گھوڑے روک میں وعدہ کھنائے پترہ دے گھوڑے رکیں بی بی آدھے میرا لال میں وقت پیا دیا اکبر دی جاگیرچ نہیں لانا اکبر دے مننے تمہیں گلا دوئی گری آکھے اونا دے محبت میں نو گھوڑے دھلا شبیر اون نو گھوڑے دھلائے اون شلا دے ماں دے گل باہی پائی ہیں آدھے اممہ تو سائی وقت وقت پیا دیو وقت پوتر دی گل سونا بیا ہار گائے ملنا ہے ہار ماوانو اسا نہیں ملنا پیمانو تے اسا صدے کہاں ہے ماتم یہ دا سارا دکھے ہو زینب دی جوڑی کا ماتم نہ کرے سی اوہ اسا صدے کہاں ہے اہلیہ کبار داو سادی تاتو لہناک ولادو اسا صدے کہاں اور آچا کی جاوتے ہو پڑا مسائب جوڑی دا ختم پڑھائی ہو گئی میرے حصے بزگار اور جائیاں جگہ جنے اللہ گوائے ٹور پائے آدھے امان میری حوالے لدے یار نکے نکے سیدہ جان شروع جنگی دیئے کہنے سجا والا اللہ اکبر کہنے کبھی والا اللہ اکبر ہر کوئی آدھے بات نہیں ایت جعفر تیار حملہ کرے نہیں اللہ گوائے جنہ روایت ہے اجازت دے مجھ پڑھ آچا کے سارے کو دنیا پڑھا اور بات ہاتھ ساتھتے ہوئے پرلا انہیں اورات کے تو سمیں سید اوپر چامنی دیمنی ہے اور چاچا دی تو اڈی چٹی دہڑی دی کا سمیں کاربلا دے میدان ہے قرآن ساتھ رکھی کھلا انہ بغیر تا زینب دی جوڑی رو نہ تیر مارے نہ تلواری ماریاں پارا سو بغیرت پتھر کٹھے کرنے شروع کیتے ہیں انہ بغیر تا آلیہ دی جوڑی رو پتھر مارنے شروع کیتے ہیں نکا محمد آدھیان پھرا مائے لانا تھکنا نہیں لیا لے رہا بڑا دے میں نمال دی وسیعت گئی میں اکبر دے بننے تو باہر لسا جنگ کرندہ 12 کلومیٹر کر آیا آئے اب تیری وفات صدقے جنگ کرندہ یدہ بننا آیا دے اممہ ہون پوتر تے راضی روے پسرے ساتھ میلے دوار کیتا سید روئن چاہیے جنہیں سوئی تے پھول چوید آئے شاید یادر ماما میں لہدہ پیا جیسے آکس میں لہدہ پیا بھیڑ دے خیمے بیٹھائی حسین کمر توکل دی بنی ہے ٹورن لگائے سیدہ دیا دیا کی آیا سیدہ دے تیری جوڑی لہ گئی ہے میں چاہے پیا بہنا جنہ گھر پہ روبڑے بھیڑ پیا دے دامر چھت پائے تے رو کیا دیا ناوانی آگے لاشا چا چا آئے بھاگ پیے ہوڑ پوتر میرے ناچا دو تے یہ تھا جھاڑ پائے کرو تم رہن سنا ماں ہر ماں دی حسرت رہی ہے چسا دے پوتر دی لاشا ہویا دیا ناوانی آگے لاشا چا چا پھر آویں دے بہن ونجان نہیں دیتی جنہیں مات نہیں بیٹھے پھر آویں دے بہن ونجان نہیں دیتی سیدہ دے ہونے روک نہیں رسک
चावीर दा कर्ज लहावे हा बीबियां दे केड़ा कर दिन बात करने रुने तेरो क्या दे मैं चाया हाई तेरे अकबर नो मेरे आन नु आड़ चवावे घर मातम सारे रख के हुसैन इंज आए जिवें अकबर दी लाश दी आया 12 किलोमीटर बाग भणिया ते आके झाड़ पिया चलो दया नाते मामा साड़ी तरफू साड़ी मां ने पैगाम देवे सैयदा दे केड़े पैगाम ला शक्कर वच बदलिए जनाब और रुने तेरो कहदे साड़ी तरफू साड़ी मां नाखे पुत्र पया बयानी तेरा पुत्र दे शहर च मैं समझे तोड़े इतनी मिन्नत दा सी जा सानू सदका समझ के अकबर दा तोड़े खीर दा हक मातम जी बाबा मैं ना करा सानू सदका समझ के अकबर दा तोड़े खीर दा हक हल्के दिमाग में हाथ जाओ हल्के दिमाग में आओ सर ते हाथ ले क्यों सैयद ने मोहम्मद की लाश चाहिए खयानत रहे भैन दे पुत्र मोहम्मद बीबियों दे हुसैन मेरा निक्का दाई वड्डा किदे कैसे वड्डा किदे अकबर दी मौत मुक्का मिट्टी ने झाड़ पी है सैयदा दे मोया